محترم سامعین اکرام، آج کی اس ویڈیو میں ہم آپ کو ایک ایسی بابرکت اور پاورفل صورت کا وظیفہ بتانے والے ہیں جس کو صرف سننے سے زندگی بدل جاتی ہے، زندگی کی پریشانیاں تکلیفیں ختم ہو جاتی ہیں۔ اللہ رب العزت بے شمار برکتیں عطا فرماتا ہے، بے شمار رزق عطا فرماتا ہے۔ دوستو، اس صورت کے سننے کی اتنی زیادہ فضیلتیں ہیں کہ ہم آپ کو گنا نہیں سکتے اور آپ حضرات شمار نہیں کر سکتے۔ پیارے عزیز دوستو، آج کے اس دور میں ہر انسان کسی نہ کسی بیماری میں مبتلا ہے، ہر انسان کسی نہ کسی پریشانی میں گھرا ہوا ہے، ہر انسان یہ چاہتا ہے کہ اللہ رب العزت اس کی زندگی سے تمام پریشانیاں، مصیبتوں، تکلیفوں کو دور فرما دے۔ ہر انسان یہ چاہتا ہے کہ اللہ رب العزت اسے ایک پرسکون زندگی عطا فرمائے۔ پیارے دوستو، جب ہمیں کوئی پریشانی آ جاتی ہے، کسی مصیبت میں ہم گھر جاتے ہیں، ہم دنیا والوں کے چکر لگاتے ہیں، دنیا والوں کے پاس میں جاتے ہیں، انہیں بتاتے ہیں۔ اگر ہم اور آپ قرآن مقدس کو اٹھا کر اس کی تلاوت کر لیں، پڑھنا نہیں آتا ہے تو صرف اس کی بابرکت صورتوں کو سن لیں تو ان کی برکت سے اللہ رب العزت تمام پریشانیوں، مصیبتوں، تکلیفوں کو دور فرما دے گا، کیونکہ اللہ رب العزت ہی ہے جو تمام پریشانی کو دور کر سکتا ہے۔ اللہ رب العزت ہی ہے جو رزق عطا فرماتا ہے، اللہ رب العزت ہے جو دولت عطا فرماتا ہے۔ تو اس کی ہی مقدس ببرکت کلام کی اس صورت کو اگر ہم اور آپ دل سے سن لیں اور اس کے بعد میں اپنے مقصد کے لیے دعا کر دیں کہ مولا میں نے فلاں مقصد کے لیے اس صورت کو سنا ہے، کاروبار میں برکت کے لیے سنا ہے، تنگ دستی کو دور کرنے کے لیے سنا ہے، یا پھر ابھی تک اولاد کی نعمت سے محروم ہوں، اولاد کی نعمت کے لیے سنا ہے، یا پھر میاں بیوی کے درمیان نا اتفاقی ہے، لڑائی جھگڑے رہتے ہیں، ان کو دور کرنے کے لیے سنا ہے، میاں بیوی کے درمیان محبت پیدا کرنے کے لیے سنا ہے، آپ دعا کر دیں۔ پھر اس کے بعد میں خود آپ حضرات اپنے ماتی کی نگاہوں سے چمتکار دیکھیں گے کہ آپ کی جائز تمنائیں قبول ہو جائیں گی، آپ کا بڑے سے بڑا مقصد پورا ہو جائے گا، آپ کا رکا ہوا کام چلنے لگے گا، اللہ رب العزت آپ کو نیک اولاد عطا فرمائے گا، آپ کے ذریعے بہترین مناسب رشتہ عطا فرمائے گا، میاں بیوی کے درمیان بے پناہ محبت پیدا فرما دے گا۔ دوستو، یہ ایک ایسی بابرکت صورت ہے جسے ہر مسلمان کو ضرور سننا چاہیے، ہر مسلمان کو لازمی یہ صورت سننی چاہیے اور اس کے فائدے، اس کی برکتیں حاصل کرنی چاہیے۔ اب حضرات دل سے اس صورت کو سنیں اور اس کی برکتیں حاصل کریں، اور صدقے کی نیت سے دوسرے مسلمان بھائیوں تک بھی اس ویڈیو کو ضرور پہنچائیں تاکہ وہ بھی اس ویڈیو کو دیکھیں، صورت کو سنیں، فائدے حاصل کریں اور اس کا ثواب آپ کو بھی ملے۔ دوستو، چینل پر نئے ہیں تو چینل کو اپنا سمجھ کے سبسکرائب کریں۔ چلتے ہیں صورت کو سن لیتے ہیں۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ الذين كفروا وصدوا عن سبيل الله أضل أعمالهم والذين آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم كفر عنهم سيئاتهم وأصلح بالهم ذلك بأن الذين كفروا اتبعوا الباطل وأن الذين آمنوا اتبعوا الحق من ربهم كذلك يضرب الله للناس أمثالهم فإذا لقيتم الذين كفروا فضرب الرقاب حتى إذا أثخنتموهم فشدوا الوثاق فإما منا بعد وإما فداء حتى تضع الحرب أوزارها ذلك ولو يشاء الله لانتصر منهم ولكن ليبلو بعضكم ببعض والذين قتلوا في سبيل الله فلن يضل أعمالهم سيهديهم ويصلح بالهم ويدخلهم الجنة عرفها لهم يا أيها الذين آمنوا إن تنصروا الله ينصركم ويثبت أقدامكم والذين كفروا فتعسا لهم وأضل أعمالهم ذلك بأنهم كرهوا ما أنزل الله فأحبط أعمالهم أفلم يسيروا في الأرض فينظروا كيف كان عاقبة الذين من قبلهم دمر الله عليهم وللكافرين أمثالها ذلك بأن الله مولى الذين آمنوا وأن الكافرين لا مولى لهم إن الله يدخل الذين آمنوا وعملوا الصالحات جنات تجري من تحتها الأنهار والذين كفروا يتمتعون ويأكلون كما تأكل الأنعام والنار مثوى لهم وكأي من قرية هي أشد قوة من قريتك التي أخرجتك أهلكناهم فلا ناصر لهم أفمن كان على بينة من ربه كمن زين له سوء عمله واتبعوا أهواءهم مثل الجنة التي وعد المتقون فيها أنهار من ماء غير آسن
وأنهار من لبن لم يتغير طعمه وأنهار من خمر لذة للشاربين وأنهار من عسل مصفى ولهم فيها من كل الثمرات ومغفرة من ربهم كمن هو خالد في النار وسقوا ماء حميما فقطع أمعاءهم ومنهم من يستمع إليك حتى إذا خرجوا من عندك قالوا للذين أوتوا العلم ماذا قال آنفا أولئك الذين تبع الله على قلوبهم واتبعوا أهواءهم والذين هتدوا زادهم هدى وآتاهم تقواهم فهل ينظرون إلا الساعة أن تأتيهم بغتة فقد جاء أشراطها فأنى لهم إذا جاءتهم ذكراهم فاعلم أنه لا إله إلا الله واستغفر لذنبك وللمؤمنين والمؤمنات والله يعلم متقلبكم ومثواكم ويقول الذين آمنوا لولا نزلت سورة فإذا أنزلت سورة محكمة وذكر فيها القتال رأيت الذين في قلوبهم مرض ينظرون إليك نظر المغشي عليه من الموت فأولى لهم طاعة وقول معروف فإذا عزم الأمر فلو صدقوا الله لكان خيرا لهم فهل عسيتم إن توليتم أن تفسدوا في الأرض وتقطعوا أرحامكم أولئك الذين لعنهم الله فأصمهم وأعمى أبصارهم أفلا يتدبرون القرآن أم على قلوب أقفالها إن الذين ارتدوا على أدبارهم من بعد ما تبين لهم الهدى الشيطان سول لهم وأملى لهم ذلك بأنهم قالوا للذين كرهوا ما نزل الله سنطيعكم في بعض الأمر والله يعلم إسرارهم فكيف إذا توفتهم الملائكة يضربون وجوههم وأدبارهم ذلك بأنهم اتبعوا ما أسخط الله وكرهوا رضوانه فأحبط أعمالهم أم حسب الذين في قلوبهم مرض أن لن يخرج الله أضغانهم ولو نشاء لأريناكهم فلعرفتهم بسيماهم ولتعرفنهم في لحن القول والله يعلم أعمالكم ولنبلونكم حتى نعلم المجاهدين منكم والصابرين ونبلو أخباركم إن الذين كفروا وصدوا عن سبيل الله وشاقوا الرسول من بعد ما تبين لهم الهدى لن يضروا الله شيئا وسيحبط أعمالهم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول ولا تبطلوا أعمالكم إن الذين كفروا وصدوا عن سبيل الله ثم ماتوا وهم كفار فلن يغفر الله لهم فلا تهنوا وتدعوا إلى السلم وأنتم الأعلون والله معكم ولن يتركم أعمالكم إنما الحياة الدنيا لعب ولهو وإن تؤمنوا وتتقوا يؤتكم أجوركم ولا يسألكم أموالكم إن يسألكموها فيحفكم تبخلوا ويخرج أضغانكم ها أنتم هؤلاء تدعون لتنفقوا في سبيل الله فمنكم من يبخل ومن يبخل فإنما يبخل عن نفسه والله الغني وأنتم الفقراء وإن تتولوا يستبدل قوما غيركم ثم لا يكونوا أمثالكم صدق الله العلي العظيم.